فرمائش هن ڪلام لئي چوهڙ جمالي خان وڏيرو سومار اوٺو، حاجي عبدالستار اوٺو، رسول بخش اوٺو، چوهڙ جمالي خان ۽ زوئيب ميمڻ، نياز حسين اوٺو، روشن اوٺو. چوهڙ جمالي خان اوٺا قوم جو سردار قمر زمان اوٺو صاحب جي فرمائش خاص هن ڪلام جي لاء غلام علي اوٺو ۽ فقير ادا وزير علي ڀنڊ، ضمير علي ڀنڊ ۽ جدي کان حاجي محمود اوٺو ۽ ادا سيٺ بشير احمد ڀنڊ ۽ ڪامران ڀنڊ، گلاب اوٺو، ڀاء لاهوتي عباس اوٺو، اشرف بليدي. سور اٿو سنڌ جا، دم نه ڪيو دير، هو ماري ڪيون ڍير، سڀئي دشمن سنڌ جا. ادا ديدار علي چنو ۽ مبين اوٺو ۽ ڀاء حاجي ستار اوٺو سڀئي اسان جا دوست جيڪي پرين پيارا اسان جا ڀائر جيڪي ان خوشيء ۾ شريڪ آهن ان سڀن جي فرمائش ان ڪلام جي لاء خاص نعره حيدري.